ہاں، چیا بر ترا گیٹ بڈائیں؟ من چو ڈاکٹر لوٹی، ڈاکٹر۔ منی چوک دردے گپتا، لاپ لیٹ ورگا، بر توار کبا۔ جلدی کا من چو۔ جلدی کا۔ شرے ما حالی گری باریں۔ آ، برو۔ جلدی، جلدی، جلدی۔ دیر کو۔ اف۔ دیر کو۔ جگہ پہ تو درائیں بازار سرا دور تو ملک پہ آرام نہ شما۔ واجہ، واجہ منی چوک وش نہیں، واجہ دردے گپتا، لیٹ لیٹ ورگا۔ واجہ بری سچنی جنے، گولی چیزی دیے، واجہ گہتر بی۔ برو واجہ بیچارے تئی مہربانی بی واجہ۔ واجہ چو مبی منی یکے چوکے واجہ، ای منی پیری آسا واجہ۔ واجہ بری بیچارے۔ واجہ تئی مہربانی بی واجہ۔ بچار احمد، منا مہمان گوار، ما آتک نہ کناں، بلے من ترا سوجی دیاں۔ تو بر ڈاکٹر پیر بخش کرا، ما یا بزو برو، منا آیگ نبی۔ برو چا۔ واجہ۔ ہاں ناکو رحمت، ترا ہور گواتا گونی کجا بوتگے؟ منا ہور گواتا گونی کہ منی گونڈو وش نہیں۔ ما شتاں ڈاکٹر رشید ءَ کہ زنے رے بلے چارتی تو شکیا۔ گوشی من نیائیں نیات گو، من رہیں بھاری ڈاکٹر پیر بخش آلا گری انگا۔ بیچارہ ڈاکٹر رشید من گو تئی ڈولین گوما کجا کیتیں؟ ہاں، یہ گو۔ آئیے من گو تئی ڈولین غریبانی بو وش نبی۔ وش نبی وجہ ہو۔ ڈاکٹر پیر بخش بھی تمپ نیمگا روگا۔ ہو۔ تو حالے بگر۔ آؤ، بارے حالے گرنی۔ آئی، شرم چو۔ یہ ناکو رحمت کیا روگا؟ یہ چونہ یہ کوہ مردمیں، بلے 4 سال بی مئے بازار اتکا۔ آ گوں تی یک بچکے میران گوما۔ رحمت گوشی آئیے لوگی میران سرا کپگا چی بیران بوتا۔ پرچا کہ اودا ڈاکٹر نہ بوتا۔ پمیشکا رحمت کوہ چی ادا اتکا۔ آ گوشی ادا ڈاکٹر و طبیب است۔ ادا اوں ڈاکٹرانی پشتا بزگ و واریں۔ من چو ڈاکٹر ہمدا ایں؟ انا، ابا شتا تمپا میٹنگا۔ ہاں، میٹنگا شتا۔ ہاں۔ اوف، اوف۔ اگہ بلے بہتر نہیں کم کئی؟ نا، نا، کاش دردانی۔ شر بی، شر بی، من چو دلا مزن کن، دلا مزن کبا تو متے چوکے۔ گن پر بوگا نہیں۔ شر بی، شر بی، کوئی اینکو درد کا ہو؟ ہاں؟ نا۔ ای جاگہ ہاں؟ ہاں۔ ہاں، شر بی، شر بی ڈاکٹر کہتے ہیں، ہاں، ڈاکٹر ودانا ہاں، نیاتکگا۔ سر دردانی۔ ہاں۔ اللہ خیر کا۔ آپ ورے بیارے؟ نا۔ ہاں؟ نا۔ جوسی ورے؟ نا۔ ہاں۔ ہاں۔ خیر بی، وش بی، وش بی۔ ڈاکٹر کہتے، منچو کہتے، کہتے۔ وہ ڈاکٹر بیار۔ کار نہیں، انو کار نہیں، رہی، رہی کار نہیں۔ تو تشکے بنن، تشکے بنن ڈاکٹر بے۔ نبی نندا ہے؟ نا۔ نش نہ کنے؟ من زن ترا چون بو۔ بارے ما چاریں پدا آلے گن ڈاکٹر۔ دلا مزن کن منچو۔ انو کائی دوام کھاؤ۔ اوف، کاش دردائیں، سگگ نبی، گین پر بوگا نائیں۔ ارے کلندر۔ اندر پدا اتکے تو سرپد ہبردار نہ بنا، او نیائیں گما، درا مہمان دل ترا کتگ تو۔ واجہ، دزبندی کے واجہ، من چوک گنتریں واجہ، تو لیٹ ورگا گنتر بوانی واجہ۔ واجہ من تئی کرا دزبندی کے تو وتی ہدا دوستی واجہ، رسول دوستی، بری من چوکا بچار واجہ۔ واجہ من شتا، واجہ پھر پیدا نہیں، تمپا شتا۔ واجہ، واجہ بری بچارے، واجہ منی چوکا بلکہ، واجہ دیر مکا، واجہ دیر مکا، بلکہ منی چوک، واجہ۔ چوک تو نیو کو تھرا، دیکھ کس چوک نیستے، ما ترا کو من نیاں گن مہمان گور، تو برو پیر بخش بلکہ اتکا تمپا چنو، تو برو زوری برو۔ واجہ۔ بچار اما شیطان ارا مکا، من ترا گوشت من ترا کو من نیاں گو بس، برو دچی۔ برے پولنے۔ واجہ۔ ہلو، السلام علیکم میر بارام، وشے؟ شکر الحمدللہ۔ تی چوک تپیگیں؟ جی، جو پارکاں، پارکاں ما۔ انہ تو دی مدم وکاں تی کرم گاڑی امدائیں۔ آو بس پیدا کما، من پول نظر کائیں۔ ہچ پریشان مبو، پیدا کا جا، پیدا کا، مہربانی۔ وش۔ بابل، تئی پہ انگا نیتکا؟ انا ابا کیت، متے لوگا راہ دنگی۔ ہاں، شر با، شر مچو۔ منچو، بابل، بابل، منچو۔ اف، من زانت چی بی، من زانت۔ من زانت کہ عاقبت ہمیش بی۔ من زانت۔ اے دنیا، اے زندگی۔ من زانت۔ یار، صبح مسیتا اعلانے بوتگا، اسپیکر آواز گوش گوش، ما سرپد نہ بوتگاں، کئی اعلانا؟ او، بلائیں واقعہ بوتا، تو اچا سرپد نہ ئے؟ چونیں واقعہ؟ ناکو رحمت دوشگین و چکا گوں گار و بیگواہیں، کس نزان کجا شتا۔ اچھا۔ او ڈاکٹر رشید یکے دورتا تپر گوما تل تل کتا دور داتا۔ اڑے، ما و اچا سرپد نہ گڑا۔ نہ گڑا مسئلہ ہمیش بوتا۔ اچھا، اچھا۔ وشیں وشیں ویڈیو چارگ لوٹے توجیل ءَ ترے منت وار۔